سلام سلام كلكم تخاتلتين ساعتين دقفتين كم ياللهم أنا إسقابير مسكن صبا الله ناتي دقفتين ناتي ساعات تكونوا فيديوهاتي كأسكام ودا تخطريوه إلا بوكم رحلة كتبوا خلهم كومنت لايك سبسكرايب هيترسعنا لهم معنتي سنبر عاسا بحساكم سرحنا ربنا بهلاوي سنبر عاسا ناي سنبر عاسا دلينا سلسي أسبيزا شجرتي سعر شجرتي كوميدرة تطحين البسالة جنجبل تجفع بماء تعلقه نيشتي كومن كوروري ما كليناي زيت خليناي دله كليناي ميس تترهبو صبونيرو تليبل كتوص تخلاخن صحلي غون اندارس يرسنو له صحلي أرسيني اسلب صنحو شجرتي أركي قدم تركو أب صحلي قلبيتي قس نابلكو خقرو حجي الذي رسل أرسينا تسختنا يتشغلت زبلصيو قلتي فايرسني صحلي كم دس سلازي كونه جبلنا كنقولوينا ما وعندنا طبنا كنقولوينا حجي تقول قلنا انتي ما وعندنا طبنا كنقولوينا شغلتنا ما وعي عندنا طبنا صبو غيرهم انتي تمسل ما يقولوينا ايوا حجموت يلو زخل شغلت زنبره قريبه ازينا جبرنا ما يندطبنا دخلنا صدي عينا حجي تقولينا صبو تقوليلا زيت خاني كم عقلنا زيت نقبر زيتي كم عقلنا نفوتو نقبر زيتي اتيل لهم كم جاء جلسل طعمي ميزيد وصل بمقورته خا كم صحلي زطعن يلن هاي صحلي طعم مبيو بين جزي بطعمي يوصل راجبنا أصلا حواتي نيرانشي أنا صوبي تتقم كله أي قحفوني أبزاد استزياء كل جزي زياء صفق صرح خلوه يزتك أملا أبزي أجري كم جري سخط تعبي لها أنا جزانا بربر نخيج أنو منتي كم زي أجري يفصل قربتي كنفر هيل تهالين هذه البربر كله كنفر هيل كعرفة خاني كم زي جري مسوق فل يتومني نتيجة أنا جزانا بربر ناي شغلتي شو يقنص لنا طعم حجي شغلتنا تطلعها ليز دلخكو قمات جري بدن بي تقاممه دلخيو انا بزيعه كتولع دلخ صخن كا كم ناتكن عقل مالت بربره دفوتلو بربره زي فوت سلازلو كن بزي عقل كبلكنا كلي بعلخن كم ناتكن عقل تتقما حج زاناتين اشتي صحليا كم جاغيري بحانسا مزش طوط كده تقول له لا بزيها غون نشتي نعاب غونات خمه بالعتي الجان اشتي كسرحه بزيت وسط نحات صار هجي دنش كورتو يمسو مثلنا تعتا عدنا مواسط مغونا غيرنا سندال وينا هجي زدالنا ياسلسنا صبو غير تقاليالنا ما يندان طفو قلو ابيل له هجي كوميدره طحينه ابست غير ابسيليو قرب زيت غير ابسيليو له هجي مزيجيره خبسله وقلوه كان ها تقول له ولا كسابي لي يدلهم كسين من خلص بزيدي وصل حد الجزء اذا سلسله تقليها لنا باي سلسله ريال خن صبو كرا تقليا بزيها غونو الج اسرحلهو هجي قمات يتولخو صعدا شغرتي قبرلخو صعدا شغرت انا طحينه افرجي دقمطو ازي كاتري ادلون حواتي جنجبل تجفعيو ما يطرح يدلنا ما يغيرلخو مسكا انت هالكن صبوني ريحواتي انت دي هالكن كاني كتوصو تخلاخن انا جن مس دزلني ناي زقمط كونيرني جرايا خمزي غيري مسكا امقر يدبلو بقى حجف وهاهات
كل يحوس يبل له كم زي ايلا ناي سنبر عسا ماي حجي ايتا اطواني بلا علي طوق الى قعد بلا لوا شوعات قمم جوون كا يقبر له حواتي قمم انا شوعات قمم ناي كل حوس واسل زلني كاب حد قمم يزدقم انجر ايو اسحات كنقا كم ديت كنقمم كتقبرها له تخلا اخن حجي كنكدنا إنا شلوك إلو خبسلنا من انتي إذا نالج أنا ها زكوني يتولى له زكوني ها مسو خبسل قلت إفسل زبسل دحريت يدقتوا كالسابيلي سيقافتا سلسنا تبسلنا زيها بقونا تبسلنا لا هم كالايتي عينت كتكون لنا من انتي حجي سعلا شكور تقبرو لله كما تدلنا نقبر الخلينا انت دليخن لذي كا بيرسيميلو فرش ترخيبو زبالصاي انت دي هاليكن كا انا افريج علني قدقي زقمطكوم كل غزي طحين يدقمطو قصال كل معت يقبرني ጨው كا يقبرو لله لذي كا انت يدلخن هورنا يلجايو حانت مانكا يقبرلا له صبو حبر ما انت خقبرلو هلو نتعلج انا صبو يدقبر رزمارين كانت هاليكن طعم يدقبر رزمارين ايشتي قوع خازين مررتندين عافنا حس قبلنا من انتي قوع دربي عبيد الله بلا علي كابزي كاشو عتقمم كالني كافت قممي حدا عينت قوع وسواس كاو غيرو لله جي خمزي أجيرنا كنا قاوسينا كله بحنساك وهادلنا منتي كسابينا كي تحمات المنتي أخص هبيلنا يلنا إذا كأني بابريكا وبيبروني يقولوا لله كي بيبرون تتقيم الله أنا أما ترشتا تتقيم الله منتي موت كيبل يودلو خينو خوات منتي إذا أخا يحواتي تري ألخن قجا غوغو إجا أنا عاتريا شلي ميا خمزي كيري قلنا نقرب تحت كوننا من انتنتا صبحنا ناي سنبر إذا كأثري ألخن سنبر ينا حجة خندالو ناي سنبر ينا خندالو إذا تري ألخن عاتري إذا عاتر حروج عاتر أنا قاطامي نعدس لزنبرني نعدو تقامي إسخن كاني ناي حبشا كم ده حبشا كتجزأ تخل آخر تسي يمكن كان ده عارب على إذا كأس بيزا خا زيت خلينا إيو نيش تيمس كليني إيو جنزبل على شجرتن كالي خيل له كافت شو عتق أمامات كقامم كلينا إيو أو نيش تي كلينا إيو إذا قام زي حوس سابينا مسؤولوس كلب لنا أنت شتى خلو جرعة قامات كل حواويسي له إذا أخاني نيشتي ما يوسخ الله ماي كنا بزحلي بنا نمنتاي تريلو من تخلو وصلنا كن صوتو خلنا حصب غير خصتنا من انتي ترير كخونا لو يحواتي حجي انتي تريفنا له عاتر كنا في لنا عاتر عنكر سلازبل كم زي بعلنا ناتو تفطر له خمزي عنكر بحصير عنكر كاري عتر كم تتفلطو حجي بزي حنت تقيم له كالا يتخا بزي اخذ تقيمي نسخات كنكا كم بزحنا يسب كن ريخن ناتي تصحلن دو معتني اشتي سلازو خلتني اشتي غسره بزي ان كل تغيري كسرح لو معنت سنبري زلونا لو معنتي سنبر تتعامل بهلاوي سنبر عاسا نفينا يخا كم زيجرنا حجي بحسي كنا بلقينا بإيدنا ما انت فركش كيبل ما انت تبقى جيرنا خندعخون كن لو سنة لنا رأيو تقاممات كتصبقوا كوين حبرو ولا تجعلوا خطعين حاجة يبل رأيو حجي لو يسير له تر كبل اللو حواتي زين كتر اللو سقاب زي ترر لو يسيو طبق كوين تري ألخن عزي ترير عطق دبالك خونا اللو نمنتاي كستقلنا من انتي كنسوطو خلنا قرص خنوص خلنا من انتي افتينا قرص خنوص خلنا تحس حس خيبل كامل موص لايك عبينا منتي
فلي كبلنا له رأيو صبق كوينو تريرو حجي أبزا طاولا غيري كمزي غيري بناي بيسا غير ستت كوبلئي أي رقود غيرنا خنسوط لنا كرق يبلون كرقود كا يبلون حواتي كمزي أغيرنا ناي سنبر عاسا ديزاين كنوصينا حجي أنا إزات رياء أدلخن ناي دنش ناي قرص موصيتيا ناي فورما مالتيو صبت خوينا حاسد زرخفكوا بزي غيري عاسا دمسل ديزاين كوصلي هنجي غرنا نمترو هنجي رايا كمزي غيري قرص من انت صبق كونلنا نطفس خلنا ولا عينس انتي درارا عين ناسي صبق كرلو خاب كبيب نغبرو كمز قرص دلو غيرنا سنبر عاسا قرص دلو غير رايو كصبق كوينو بقى قريب كنت تريو ما بقى دس يدبلك هذا حفتون وحواتي مسفتون كنا دحان كتريو سلازخون كن تريو لخن قرب بيلون كري اكني كصبق كوين رايهم قرص دلو ديزاين ጫፍ رايهم كصبق كوينو كمزي غيرنا حجي بعديلا خنرسني نحواتي بعديلا قرب زيت يدلو بزح زيت ايلينيو قربتي نمالتو نتا بعديلا نخي حزلنا خنطوس خلنا نشتي اتلينا እንጂ በዚህ አገርና ኮፍ ከነብለኢና እዛ መትሐዚትኳ አይፈተኸዋን ጽቦ ግራት ሕዘለይ እንደላ ከቀየረ ጓንት ገረስ ዘለኹ በኢደ ያተየለኹ አኔ ጓንት ገረለኹ ያባተይ በቃ ደስ ከይልና ክንበልዓም እንት ጽፈፍ ደበለ ሰራራኻ ክንሰራኸለና በቃ ደስ ይድብለካ ኩሉ ግዜ ብሂካ አትበልዖም ሕጅራ አዩ ከምዚ ገርና ጥብስ ሳቢን ያልና ቀስ ይል በቃ ከበስላለዎ أنا مجمرت أخشينية دحار قل أتحتي يلخو أتحتي قطر حادة جيريو رأي قصيلو كبسلالو درق إلك إيه خبل هاللو كي بسلان تجيرني أفتسلسي كمزيك السابع برسل زخيل ترك بلالو رأيو حجي بزافر كتاجيرها بخلتي وجن كتب بس من أنتي يتوصل له حواتي فتنا أهنك أن السخاتكن كلنا حجيت أم سلازلنا تمرو مولان لهم كمان كيار كونكم يخيليو كل سبكة تقوم اللي يخيلي زي رأي أحجي كتصدق كوينو كم زين دا قبرنا كأت أبي سيو بقى اتحبرو كتصدق كوينو اتباسا سلوء كنا قرأكنا كيليني رأيو كتصدق كوينو ولا تغرصو ديزاينو أنا بحكي فتي اللو بحكي جرأيو كم زيجرها عبد صوفتي زيتو كايو بنقرص لازجوبر كل جن دحان أفت صوفت جيري اللو زيتي كباص حيو بنقرب تيدو اللي أنا متأكد لو سخلنا نشتري زيت سلتك أمنا الله هاني نمالو تبادي لنا خي حزلنا يمالو يرأيو حجي كتصبق كوينوم بزن كل التزيين تهم زيجريت أبيسي اللو سلسناها أتسريحا لا تو إلى بقى قاع إلى أنا يتصحلي ባህላውኒ عندنا إذا زخاخرك كمزي غيرنا كاقوريصي አዳለይ የለሁ ሕጂ ስልስና ከምዚ አገርና የቱ ከነብለን هنا رأيو خصب ኮይኑ የታ ስልስ ሕብራ ደስ ትብለካ እሱ ኸአኒ ዲዛይኑ ደስ ክብለካ ንዓይንኻ ክትሪኦውን ደስ ዝብህገካ رأيو በላሕዋተይ ፈትናኦ ከምዚ አገርና ሕጂ ኩሉ በሐሳብ كتحاوسنا من انتي اخوس كانوا بلاينا قس እንዳበልና በርኳ ተሪሪ ድስበራ ይኮነን بخلتي ስለዚ በሰለ رايو حجي كمزي አይላ አልጫና ጎን ብሲላ ቅጫና ደረቅ አፎርነ ሰንኪቴ የለኹ ክትደይኸኒ ሕዋተይ በቃ ደስ ብለካዩ ከምዚ ገርክን ክትምሰሓ ክትድረራኻ አኒ ኢላ በወክን ፈትና አይኽን بخمزي መልክዕ ኻኒ ስንብር ዓሳ ይقرب رأيو سالات أجرن إشتي بزي ألجان إشتي أبصحلنا نجرانا قطع نجرا حد شيء نبرنن نجرا خمسة أجري إذا جوجو عثرنا هاني رأي أخذ صب كوينا دس قبلك كوينا دولو بهلاوي عثرن سنبرك إجان بخمسة قرب نقدم كلكم تخاطلتي أنا حداش يدلهم بحج خصعبن كلهم كتموصنين ناب دايما الله هاني بدحان مصوني كل بداياتي كاتتكاتتولني كتتبابعن خاني إلا بوكم تتفعل عليه أنا زفلت أدبلك حيزلكم كمتسي تشاو يغني اللي